وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم، أولئك هم الفاسقون. وقال الله تبارك وتعالى: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والعاجز من أتبع نفسه هواها وتمنى لله. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: لو تعلمون ما أعلم لضحكتم قليلا ولبكيتم كثيرا. أو كما قال صلى الله تعالى عليه وسلم: صدق الله المولانا العظيم، وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين، وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح. عقل من انسان چاسن دور اندیش دور بین
دور اندیش دور بین امیک معنی کیا گو شواریا دور نظر تراون دور تائیں توش دور بین ورن تخت آلس کیل انسان سو پنن اچھن پر لاغن چھو تو دوریک چیز چھو نزدیک بوزن یا ٹیلیسکوپ پنن چاہز تو اقل من چاہسن دور اندیش دور تائیں نظر تراون انجامس متعلق سے سوچن غور و فکر کرن اس انسان عقل مند آشن کے سچن دور اندیش تاسن کے چونکہ کم ہی عقل چس اس لیے تو نظر تش آسن مختصر نادان تو دانا عقل مند جمس کامل عقل آش بیاکہ امس عقل کم پہن یل انسان لکٹ آسن لکٹ بچہ امس قوت حافظہ آسن واریا مضبوط اندس بڑبس ہیکن یاد گھت کی یہ امس یاد گھ اندس مالس تہ گھن تہ یاد یمس یاد گھ قوت حفظ یت ون میموری پاور زبردست مضبوط مگر فہم چھس تیوت آسن کی یوت مالس فہم تیوت چھ امس فہم کی یہ اللہ تعالیٰ سن منش ات کیا کرو اس لکٹ بچہ آسان امس ون نافہم تہ نادان تہ ام سن نظر آسان بس محدود آنگنس تائیں کھیل کودس تائیں مگر نس مول سن نظر امس مقابل آسان واریا دور تائیں بچہ گندن آسان مگر مول اند مستقبل فکر کرن یہ بچہ کت پڑھناون بہ یہ گوس اعلیٰ درجہ تعلیم حاصل کرن فلانی فلانی عہدہ گوس امس ملن یہ ساری چیز مول سوچن بچن سوچن یہ مز آخرس تہ مول سوچن کتت پڑھائی بہترین معلوم کر سکولن یل رزلٹ پتہ وچن کت سکولس کت رزلٹ آو بہ سوزن یہ تور اگر امس دور تہ پی پن اولاد سوزن سہ تمہ خاطر تیار مے اس رات اک عزیز فون کرن دپن اگر بہ سلیکٹ گوس نہ یت کی مے سوزن نیبر خبر کت ملکس دپن یہ فاصلہ گوت یہ فاصلہ مول موج مان سن سوال ہچن گھن خطر تیار کی مول موج مانس نسن یوت دورر کریں تم برداشت محض ام موجوب اہند مستقبل گوس بہترین آسن بہرحال گو مل سن فہم امس بچہ سن فہم بیا ہچ دور اندیش عاقبت اندیش مول اہند اہند دورر تہ کر برداشت مگر تمہ پتہ یہ دورر کمنی ورین تمہ پتہ یہ واپس ڈگری ہیت یہ بہترین تعلیم یافتہ بنت یہ عہدہ مل پتہ امس ات لڑکس یم دہ چھٹی آسان سم دہ خوش گھن لکٹ بچہ سہ خوشی مناون تمہ دہ اس لکچارس پڑھان کم تان اس ونمت ہے ماسٹر جی گھ کرسی تل تراؤن قبر ہن میز کیا یہ بوزمت اس بہرحال اس پتہ کران کی لڑکے اس کران کام تم اس قبرستان پہ میزن اس قبرستان تھی نبر کن اس میچ بچان سہ تم کرسی تل کیا ماسٹر یہ اور وس تمس پی نندر کیا پی لڑکہ بہت خاموش یہ دس کالس پیریڈ مکلے پیریڈ بہرحال یل چھٹی گھن زیٹ چھٹی تو لڑکہ خوش گھن کووڈس من لڑکو تیہ خوش گمت یتھ نک انداز لکٹ لکٹ بچہ مگر مالس ماج کتہ دکھ اس اس کن افسوس سان لڑکن ہن زندگی گئی خراب یمن گو وری ضائع ہمن نام کہین سوال وجہ کیا وجہ یہ یہ عقل محدود امس بچہ سن عقل یہ سکول گھن زان پنہ خطر پریشانی امس باسان بہ سوز جیل ول سا محنت کر امتحان دے مگر مول ساری چیز زان امس خطر ضروری یہ ات مس کامیابی گو یہ آو اس سمجھ الحمد للہ سارے آو سمجھ ات کیا وضاحت کریں مل سن نظر دور تائیں اتھے کٹ انسان دنیا من رت کالس امس پی وند فکر ون چون یہ زنک انتظام کور مشید والو کور زنک انتظام کن کورک
گامن من چنین ہند انتظام کرن اگر چنس دہ بہر خرچ گھن تمس تھون پندہ بہر انت کانگڑن چن پیون تراؤن اتس وندس تپن انسان حمامس خطر زون ریت برو کور تلاش امیک کیمو وند وچمت بار بار تمہن پتہ اگر اس کوت ہی گئی از زون ان وقت پہ کہین چن ان وقت پہ کہین مشکلات چلے کلانس مز یہ کیا گو دور اندیشی دوربینی گئی یہ بروٹ انتظام کر بہ گوس اکس جائیں جمعہ پرنا جمعہ مکلو پتہ گئی اکس ساتھی سن تس توام کر بت اس کھن بت کھان کھان وون تم دن پانچن دہن منٹن دہن پندہن منٹن کرتو یہ کت نم سمراوک نم مستورات پانچن دہن منٹن دینچ کت مے پوچھ ونکس مے ٹائم کہین مجھے اکس جائیں وعدہ کورمت تتس مستورات پروگرام تور گھو واتن بیس ٹریفک جام وتہ آن تو بہرحال مے کور امس انکار ام کور اصرار مے کورس بی انکار ام کور واریا اصرار مے دوپ ژے کیا چھک یوت اصرار کران مے چھے ژے محنت تھاون یہ دینچ کام چھ دوپن مے حظ چھ فکر ماجی سنز کم سنز تر چھا دھیان مے کن سارنی حظ مے چھ فکر کم سنز ماجی سنز مس کیا دوپن تمس نا چھن قبر یادے تمس چھن قبر یعنی قبر کیا گو چھن مسئلے تت تمس نش قبر وبر چھن تت مسئلے مسئلے تمس حظ فکر حظ چنہ کر کرو یہ ہرد ہردس مجھ سنس علاقس شاخ ترشی کران شاخ ترشی گو کلین کٹائی کران شاخ ترشی اصل چھنا یہ فارسی لفظ بروٹ اس فارسی غلبہ تو لہٰذا کٹائی ونس حس پتہ تک چنہ کران حس پتہ تم بہرین مز انان تھون گھر تو زالان وندس دپن ماج چھ صرف فکر چنہ کر کرو کیا صبح یل سب وت گٹ جی پہ یہ وظیفہ وہ چن روز کرنے چن کر کرو چن روز کرنے چن کر کرو تو لالنو تر ٹاٹنو تر اپرمو تعنی ہمو تر نمو تر اس روز چن کرنے تمہن امس چن فکر مگر قبر ہن فکری قبر ہن سن یہ کہ وہ چلے کلان وچمت مگر برزخ وچمت کی چلے کلان وچمت مگر قبر چھ وچم کہین قبر ہند سزا قبر ہند آرام یہ وچمت کہین اس چیز انسان وچمت آس تمس فکر آن کی رت کالے پیوس وند یاد رت کالے پیوس یاد کہ وندس مز گھس نی تکلیف واتن کی پریشان گھس نسن کی یعنی مے گھس آرام راحت واتن آرام راحت انسان سز فطرت مز کت مز تو کیا مانے گو فطرت مز فطرت مانے گو کہ چاہے کان تن لکٹ بوڑ تن امیر غریب یہ یسان بہ گھس آرام کرن کیا آرام دہ زندگی گھس مے آسن تات چھ وجوہات کہ آرام جائے چھ جنت جنت آ باشد کہ آزارے نہ باشد کسیرا با کسے کرے نہ باشد جنتس مز چھ کہین تکلیف نہ کانس محتاج محتاج مانے کیا گو تی دپ ہے اسنے محتاج کن سے بس واریا مالدار مے یوت مال مے یوت روپی جمع دپوس ٹھیک اگر کاندر صبح ٹچہ آشن نہ کرم ثے کیا کرک دون بہت بیس کاندر دم تمو ہڑتال کرم ثو کت گھک ون چھا محتاج کن دود ول اون دود کہین یہ کیا کر یہ دود اچھس روپیے تم کیا دود محتاج چھ خدا رچن دن دود کل دود آس امس ڈاکٹر ساڑن دنیا مز کس انسان اس نس محتاج بادشاہ تس محتاج تمس تک گھر آن رن وول صفائی کرن وول اہن گھس نا آن مگر جنت یوت سو جائے تتھن کانس محتاج بالکل نش کس کم چونکہ اولاد آدم علیہ الصلاۃ والسلام تمو گڈ زندگی گزرم جنتس مز کت مز اس لیے تہندس فطرتس مز آرام راحت تہند اولاد سنس فطرتس مز تہ آرام راحت تمو جنت وچمت تت مز رود تو انسان دپان بہ بنا یہ دنیا جنت مگر بنان چھ جنت بنن مطلب گو کہ سڑکہ تہ گھس اصل آسنہ آنگن گھس آن بوڑ پہن پتہ بنا تت پوشہ باغ ہنا یہ ساری چیز اگر ون آنگن چھس نہ کہین پوشہ باغ ہس بنت کی توت چن تم نقلی پوش تم نیلانو پوش تم تھون گھر ہڑ پہ تھون یہ اخ گملہ اخ اندر کن تھون بیاکھ یتن تھون بیاکھ اور نقلی تم ژونٹ تنان تم دش تنان من تون دشتروں گاڑی مز تیزان
سوال انساني کیا کیا کرن یہ غریب سے غریب انسان تسی گری رنگ فش دون پات چانا سو چھٹی کاغذ کیا یہ بالکل غریب اس چھٹی کاغذ تھو میڈت کت لبن وجہ ان جس فطرت اس مچھ جنت کیا ہے اس یتن یت بنا ہو بجن مگر یت کنی بن جنت کہیں چلے کلانس کیا کر خدا بچے سہلابس کیا کر کووڈس کیا کر وندس بس گوش کرن غور میون مستقبل گو سٹھا بہتر بن لکٹ بچہ تمہ امچ فکر کہین دوستو دنیا کن انسانوں اکی مستقبل یعنی عام انسان سہ کیا گو زندگی گزارن جوان گو کمائی کی سا مکان بنائی گاڑ این تم پت بڑھ گوت تم پت گزرو یہ ام پت کیا امچ فکر عام انسانس کی امچ فکر مومنس کمس مومنس امچ فکر مومنس کیا فکر الحمدللہ اتھ کٹ دنیا کس انسانس رت کالے پی فکر چلے کلان مومن دنیا من روزت تمس فکر پی قبر ہن کمس دنیا من روزت تمس پی فکر ملک الموت سن کہ سہ یہ اکہ دہ دنیا من تمس فکر پی مدانی محشر دنیا من فکر پی پولیس حالات دنیا من تمس فکر تو غم کہ یل بہ کھڑا گس پروردگارس بروٹ کن بہ کیا کر تیت توے سانو بزرگو تھومت وظیفس من یہ وظیف دہرائے انسان پریت دہ صبح صبح اڑین جائیں شامس تہ پڑن یہ حسبن اللہ عند الموت حسبن اللہ عند القبر حسبن اللہ عند المسائل حسبن اللہ عند الصراط حسبن اللہ عند الحساب حسبن اللہ عند المیزان حسبن اللہ عند الجنت والنار حسبن اللہ عند اللقاء حسبي الله الذي لا اله الا هو عليه توكلت واليه انيب آتمن گوٹ دنیا تذکر تہ کیاز اللہ تعالیٰ فرمو میزو منگن ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرة حسنا وقنا عذاب النار یمو لکو پروردگار صرف دنیا مونگ تمن گو ناراض پروردگار یہ کت لکھت قرآن پاکس مز فرمک فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق اللہ تعالیٰ فرماون دنیا من واریہ لکھ تم سے دنیا منگن کیا دنیا منگن مال دولت نوکری کاروبار صحت عزت عہد مشہوری یہ سورے تم منگن وما له في الآخرة من خلاق اللہ اکبر اللہ تعالیٰ فرمان دنیا من کمس بہ کوتا دم یہ مت انت مگر یہ مونگ میں یمو خوب مونگک وما له فی الآخر من خلاق مگر امس منگن ولس یم یوت مے دنیا مونگ آرام راحت آخرت من آس میان رحمت اخ پیوت تمس نصیب من خلاق گو کان حصے آس نمس میان رحمت بالکل نہ کہیں مگر تتی فرما من الناس من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار مگر لکم اس واریہ لکھ تم منگن میں ربنا آتنا في الدنيا حسنة یا اللہ دنیا من کر حسنہ عطا صحت عزت آرام کامیابی کامرانی ایمان توفیق صلاح تقوی پرہیزگاری یہ سوری کر عطا یہ حسنس من وفی الآخرة حسنة اے پروردگار یل اس دنیا من نیرو آخرتس من واتو تت تک اس حسنا عطا تت تک اس عزت زندگی عطا آرام راحت کر عطا مختصر لفظن من اس کری جنت عطا اس کری جنت یمن متعلق کیا اش فرماون اللہ تعالی گبر بیاس ایتی یور چھن جائے کی ایتی بیا اولائک لہم نصیب مما کسبو اولائک لہم نصیب مما کسبو یمن میل پن حص برابر مما کسبو یم نیک اعمال دنیا من کرن واللہ سریع الحساب پروردگار جلد حساب ہن وول جلد سہ کت حساب سہ حساب انسان سن زندگی انسان سن فرمک توتان ڈلین نہ بنی آدمس قدم رب العالمین بروٹ کن پانچن سوالن سے جواب دن کچن پانچن سوالن ان عمره فیما افنا یہ بروٹ کن ان امس ون اے بنی آدم اس مجھے زندگی جس مجھے سے دنیا من
سوري عمر وان سقط كرت فنا سقط كرت فنوك معنى كيا گو فنوك معنى كو تمي زندگي هند اخ پيون تشن ونكس موجود فنا كات چوانن اگر پيال اتمن پيو يو فوت اتونن فنا كي اتونن فوتون كياج پيال فوت خنچ موجود شيش فوت خنچ موجود مگر وندوك شين وندوك يزن ساڑو جونس منز جنوري سين ساڑو کر تاتي اغت كن دبو هاي خنچ موجود اميك معنى اغت شرب يومت زمين اس كيا شو اجو توتا شرب يومت اميك وجود مقلو حضرت خاج صاحب اس فرماوان ہو رہی ہے عمر مثل برف کم رفتہ رفتہ چپکے چپکے دم بدم سانس ہے ایک رہ رہے ملک عدم دفتن ایک روز یہ جائے گا تھم کر لے جو کرنا ہے آخر موت ہے ایک دن مرنا آخر موت ہے ہو رہی ہے عمر مثل برف کم اتکا شین یگلن چھ یگلن چھ یگلن چھ فکر چن ترن چپکے چپکے کیا رفتہ رفتہ دم بدم چھپ کرت وار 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 دم بدم منٹ پد منٹ سیکنڈ پد سیکنڈ یہ مکلن شین سوری اے انسان اتھے کٹ مکلی چین زندگی اتھے مکلی چین سانس ایک رہ رہے ملک آدم رہ رہو چون وت پکنس کمس ملک آدم گو سہ ملک اس بوزن آدم نیست نابود یہ تکنی پکن اللہ اکبر گاڑی مز پکن تکنی اور پیدل پکن تو پکن ککن ملک آدمس کن سانس ہک رہ رہے ملک عدم دفتن ایک روز یہ جائے گا تھم دفتن گو اچانک کیا اچانک اچانک گھس رکت سانس گو اتنی ختم مکلک سے اسے دنس کر لے جو کرنا ہے آخر موت ہے ایک دن ورنہ آخر موت ہے سب کے سب ہیں رہ رہے کوئے فنا سب کے سب ہیں رہ رہے کوئے فنا جا رہا ہے ہر کوئی سوئے فنا بہ رہی ہے ہر طرف جوئے فنا آ رہی ہے ہر چیز سے بوئے فنا سب کے سب ہیں رہ رہے کوئے فنا کو کوچا پرت کان پکان ساری لوک اڑ مشرقس کن پکان اڑ مشرق پہ مغربس پکان اڑ جنوبس کن پکان اڑ شمالس کن پکان یعنی پکان ٹریفک چھ دشوے طرف آسان ہورک کھسان ہور یور کھسان یور مگر یہ بزرگ پرمام سب کے سب ہیں رہ رہے کوئے فنا یم چھ ساری پکان فناس کن ککن جا رہا ہے ہر کوئی سوئے فن سونے کا طرف پریت کان شخص فنہس کن پکان کوکن بہ رہی ہے ہر طرف جوئے فن جوئے گئی ندی نالی جوئے فنا تو فنہس کول پکان پریت طرف کیا یپت فنہس کول پکان یپت فنہس کول پکان یپت فنہس کول پکان آ رہی ہے ہر چیز سے بوئے فنا بوگ مشک پریت کن چیز اگر مشک کمو فنہوک مشک کیا فنہوک مشک انسان سے مشک فنہوک مشک پریت کن چیز فنہوک مشک کیا کل من علیہ فان کل من علیہ کل من علیہ فان پریت کن چیز فنہ گسن گو فنہوک مشک سے جیون کر لے جو کرنا ہے آخر موت ہے ایک دن مرنا ہے آخر موت ہے بہرحال فرمو کہ حسبن اللہ عند الموت مگر دنیا تہ ونک حسبن اللہ لدیننا مرحبا اشن حضرتن حضرت امیر کبیر سید علی حمدانی رحمۃ اللہ تو تصور دیت کاشرس کہ گڑا دین کیا دین سی شوب انسانس نت انسان صرف انسان کیا اگر دین اس انسان دوستو تیل ماز کانیر اکھ ہتھ دہ کلو کانیر نمتھ کلو کانیر شیت کانیر پانچ ونزا چھنا مازو یوت یہ شاہ اگر دین تو ایمان زندگی مز آس نا یہ حدیث پاکس مز ان اللہ لا ينظر الى صوركم ولا الى اجسامكم اے دنیا کے انسانوں میانے امتیوں پروردگار نہ چون تہ جسمس وچن کی کیا کالا چھ کن گورا چھ وہ فٹ چھ کن دہ فٹ چھ اکن چھ اللہ تعالیٰ وچن کی لا ينظر الى صوركم ولا الى اجسامكم شکلن چھ وچن کی جسمس چھ وچن کی سوال تیل کتھ چھ وچن ولکن ينظر الى قلوبكم والى اعمالكم پروردگار چھ وچن تہ دلن بیچ وچن تہ اعمالن تہن سہ وچن دل کت ایمان کت دلس مز دل چھسا مزل مزکا مصفا کن حسد چھسا کن غرور چھسا کن تمائی دنیا چھسا کن لال چھسا کن دوکھ چھسا کن امس دلس مز چھس کیا
ایمان کوتا چھس خدا سن محبت کوتا چھس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم محبت کوتا چھس دین عظمت کوتا چھس ساتھ وچھن دلن کن بیچ وچھن اعمال کن مس اعمال کی چھس یہ فرمو ارشاد حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقی چھوٹ جھوٹ چھن وچھن اللہ تعالی کی قرآن پاک اس مجھے کس قومس متعلق لکھت تم اس واریا تھد کیا اس پروردگارن ون کیوں کتیا پھوٹ اس نہ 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 تم اس کیا تاسی البتہ اللہ تعالی فرمو یل تمن عذاب آو کیا فتر القوم فیها سرعا کانم اعجاز نخل خاویہ اے انسان چتراو نظر تت قومس کن یل تمن واو طوفان آو فیها سرعا تم چ زمین اس پر میں پایت تھمیت بہرحال اللہ تعالی فرمان فتر القوم فیها سرعا اے انسان اے مخاطب تو وچک میں تم پتھر پیمی تم لوک کانم اعجاز نخل خاویا زن اس پرین خزر کل کیا خزر کل فرمان خزر کل چھو واریا تھود آسن واریا تھود آسن خزر کل سوال خزر کل انسی کیا جسی کمان تشبیح اے موجود جو اس واریا زیٹ پتہ چھ تفسیرن من لکھت یم اس نمت فٹ کچ اکھ اکھ نفر اس نمت فٹ پانچ شیت فٹ شیت فٹ یہ پانچ فٹ سات فٹ نہیں کہین یہ تھت چھ اسمت یم چونکہ کھٹ چھن کان چیز روزن نیرن چھ نئی نئی چیز نئی یم لک آثار قدیمہ آثار قدیمہ کو پرین نشانات آثار کے نشانات قدیمہ کو پرین قدیمہ چاہے موجود ہونا آثار سے جمع سے سو مونس کی سکم سمجھ آثار قدیمہ تم جائے یت من عذاب و سامت تم ان ڈوزر تم کھون تو تم وچھو اس ات کیا تل کن کن کوتا سون چھ تل کیا کیا نیری تت درائی ہڈیوں کے ڈھانچے کیا درائی سکلٹن یت ونن چھ ہڈیوں کے ڈھانچے اکھ اکھ مونیو یل پت کھڑا کورک سو اس نمت فٹ کچ کچ اس نمت فٹ اس اکھ اکھ نفر تم اس ونن پنس پانس من اشد من قوا سان کھ جات طاقتور کس دنیا اس من اسی تہ کس اسی ان انسان ن اسم تلن اچ داڑھن پٹ اتس من اچ دوڑ چھ نا اس اچ دوڑ گڑیا اک سوال یس نمت فٹ اس تہ تھوک کتے اس تمس شیتن فٹن پٹ یل چھ اسی اس انسان اس تمس ات نمراون چھ ات تل ات تھود اکی ات تل انسان اس وچھو یہ کیا عجیب چیز ہے ہے نا گڑیا پٹ اگر گوس انصاف ترائن پتھر اگر نہ اڑنس کاش دن خبر کو دیرت یت لوگ تس دنیا اس امیت تین دل ڈول ڈیل ڈولس کن تو وچھن پروردگارن کی کتاب من اس برونٹ پڑھن اس دمن للی پوٹ کیا للی پوٹ اس اس جماعت اخ گلیلو ان للی پوٹ اس تلی کتا اسن دوستو ہا تم دن گام تم پروردگار اس کی سو دفوٹ استن یا سو نمت پوٹ استن پتہ تھی پن موبائل تھا یہ کافی گو اللہ تعالیٰ چھ ڈیلس ڈولس وچان سہ کت وچان عمل صالح بہرحال گوڈنیتھ اونک دین حسبن اللہ لدیننا سبحان اللہ امیک معنی گو اللہ تعالیٰ کرین مے مدد دینی امورن مز کت مز بہ گھس نہ دینس مز پتھ روزن کی بہ گھس دیندار بنن متقی پرہیزگار بنن ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو دنیا من آشن دنیا ول تہ دنیا ول مطلب زن گو دنیا مال دولت دیندار تہ آشن فرمو اے میں صاحب صبو تمن تہ فرمو یہ فرمو اصلی اش دنیا امورن من تھو تم لوگ بروٹ کن یم تہ پتہ آشنو تہند کت آشن غریب تم تھو نظرن من تم سی کیا کرو تم سی کرو تھی شکر دینی امورن من گھن تم افراد فرونٹ کن تھو اس بروٹ آشن پتہ کیا کرو پتہ کرو کوشش بہ گھس یتھ بن حدیث پاکس من آدم علیہ الصلاۃ والسلام پروردگار پانس بروٹ کن دست مبارک دولوک شان مبارکن ات کٹ ات پی نک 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 انسان رے سمبت رے ہند لفظ تک آمت ان ساری رے سمبت پتہ کر اللہ تعالیٰ ست وعدہ تھی کروا مین عبادت بندگی کن یہ اس عالم عالم ارواح کیا اس عالم ارواح آدم علیہ الصلاۃ والسلام کور عرض یا باری تعالیٰ یم کم فرموس یم چھ چون اولاد فرعا منہم غنیا و فقیرا حضرت آدم علیہ الصلاۃ والسلام ترو نظر
تيم وش تاتي أرد وشين مالدار أرد وشين فقير أرد وشين تاتي تندروس طاقتور أرد وشين ناتوان أرز كرون يا رب لولا سويت بين عبادك أي پاک پروردگار نم سوري بند كياج تتن جهي سوري آشان مالداري سوري آشان تنومن تندروست يجا كروت چه ربن فرموس أي آدم عليه السلام يكور من زانيت مونيت كيا يشتري اتفاقا كيا هنگتو مانگا بانيو اخ مالدارا هنگتو مانگا شاك غريب هو يكور من زانيت مونيت ام پروردگارا كياج فرموخ اني احببتو ان اشكر مي يوچ لوگ گش میون شکر کریں کیا گش کریں کس کر کریں شکر فرموک یہ لاک مالدار انسان دنیا اس من غریب اسوچ ام اس مال سوزن پروردگارن برون پان ووت ا چوشن اک شخص ات دیرت ہے خدا سین خطر دی کیا چا راہی خدا دی کیا چا ام اس پہ یاد پروردگار می چ زوچ ام اس چ زوچ می چ زنائی ام اس چ زنائی می سن چور نہ چور اس کی می سی یوت چ سوزمت اور یش بیچور ات دارن یہ بچور بیچن منگن فرمس اتی کیا یہ مس میانی نعمت قدر یہ کر پروردگارس شکر سنا پتہ دس پروردگارا یہ چھ مے تے مے دولت دسمت مے ون تو بکت کٹ خرچہ آو یہ بکت کٹ گون والن دیما ڈیکوریشن والن دیما کیا کر ا دولتس بس یہ خرچہ ہے تمی اعتبار یہ دولت یہ مس اللہ تعالی فرمائی بھی کر مے شکر اتے کچھ اک انسان اور دور یس پکن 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 بت وچن سڑکہ پہ نابینا اخ امس بچارس اتس من لوٹ مجھے لوٹ ڈکراون ات کٹ اصل وات چھ باہ فٹ وات پندرہ فٹ وات مگر منز گسن دچھن منز گسن کھوڑ امس پانچ ویری چشمن گاش کین یہ نفر آ ام ترو نظر امس کن اتی کرن گوردن میانی پاک پروردگارا سبحان اللہ چوسی اون بناون دنیا مز کانت کا ہاون اس پروردگارس یہ صاحب چھ اون ژے کیا الٹ تہ کرت کیا باسا انجی جائے یاسے میانی جائے ہاں باسا انجی جائے شکر تو سنا بنے پروردگارا مے چشم یہ بچار چھ کہین وچھن بروٹ اس نہ پڑھن وہ سڑک پر ایک اندھا آ رہا ہے یا جا رہا ہے دیکھنا کیسے ہولے ہولے لاٹھی ٹکتا ہے دیکھنا تتس عنوان پٹھ کے اندھا کیا تلکن جو نظم لکھت تمہ گڈنک شعر اس یہ کت کر پکناون بچور کر لور پکناون چت کر یا وری تعالی فرموس کر شکر کیا کر برونٹ پان پک ات وچن میاک نفرا یہ وچن تمن لوڑن پٹ کسن من سس لوڑ پکن ادیا پیدائشی موزور اس یا خدا بچو ان کا خد چوس مس گومت یہ اور دور حمد سنا بنے میانی پروردگار ون اگر غریب وچن یہ کی ونت پروردگار الٹے کیا معاملہ گچت باسا انجی جائے یاسے میانی جائے شکر سنا کر مگر اگر کس ہت بدی این وچ مگر احساسا گوس نہیں کہیں ہت بدی غریب وچن احساس گوس نہیں تیل کیا فائدہ اور ان اشکر تاکہ لوگ کریں میون شکر بہرحال یہ فرمو اللہ تبارک تعالیٰ فرمو دنیائی اعتبار وچوک تم یم تہ پتہ اچن اتے کریو قدمس قدمس پہ شکر آ شخص درا پنہ گھر کوچس من وچن کتان لڑائی ہش گھن تیز تیز کت گھن ام کر معلوم ہے ات کیا دلیل دپوس یہ یت چھ کرائے دار اخ تہ بیش مالک مکان مالک مکان چھ دپن چھ کر مکان کر خالی کیا کر کمر کر ہوش دپن ہے بہ کت گھس ونکس چھ سردی مے پاس کم از کم مارچس تان ہوشن مانن کہین امس پہ یاد پنن مکان دون پروردگار حمد ثنا بنے اگر مے کچا مکان مر تو چھ پنن تو چھن مے ان کا ہچ کر مکان خالی برون پان پک اچ وشن کھمن مز لک کت مز نہ آسن چھ کن کھمن مز لک بیچارن ہردس مز دت ات مز سنس مز دت ات مز اللہ نش تمن آنگ نش تمن کچن باتھ روم چکن ہاں باتھ روم کت بنائیں یل بچارن اس کی اتی پی اس یاد پروردگار چ کت چھت مے سوزمت حمد ثنا بنے حمد ثنا ا شکر کری خدا اس کن گی فرمو شکر مے زینت مانت اس لیے فرموک حسبن اللہ لدیننا حسبن اللہ لدنیانا یا اللہ دنیائی امورن مز روز مے کافی مددگار حسبن اللہ لما حمنا ہم پروردگارا اگر کانہ پریشانی مے یی ژ کرزم مدد تمہ پریشانی مے دیجی مے نجات کمس کن چھ متوجہ گژھن اللہ تعالیٰ اس کن حسبن اللہ لمن بغا علینا یا باری تعالیٰ اگر مے کانہ ظلم کر کیا کر مے کرز مدد ژ بنج مے مددگار حسبن اللہ لمن حسدنا حسد چھ عام حسد چھ
پروردگار اگر مےٚ کانٛہہ حسد کَرِ مےٚ کٔرۍ زِ مَدَد کیٛازِ اگر تٔمِس حسد آو سُہ کَرِ کاروٲیی کیٛاہ کَرِ کینٛہہ نَے کَرِ توتہِ کٔرِس تٲیِز کیٛاہ کٔرِس توتہِ تھٲیِس جوت کٔرِتھ پایَس چاہے فیکٹری کٔرِسا جوت کِنہٕ باغَس کٔرِسا کِنہٕ شُرٮ۪ن کٔرِس کِنہٕ پانَس کٔرِس تہٕ حسبن اللہ لِمَن کادَنا بِسوٗ اے پروردِگار اگر کانٛہہ مےٚ خٕلاف کاروٲیی کَرِ کیٛاہ کَرِ نۄقصان واتناونٕچ کوٗشِش کَرِ یا باری تعالیٰ مےٚ گٔژھ مےٚ کٔرۍزِ مَدَد تَہنٛدِ نۄقصان نِش بَچٲیزِ مےٚ أتھۍ منٛز ووٚنُن پَتہٕ برونٛٹھ کُن حسبن اللہ اِندَل موت یا باری تعالیٰ ییٚلہِ مےٚ مَرنُک وقت واتہِ مولکُل موت علیہ صلاتُ وَسلام یی دَپہِ اَخرِ جوان فُزَکُم چَل نِکال اَپنی جان تَمہِ ساتہٕ کٔرۍزِ مےٚ غٲبی مَدَد تِم گٔژھۍ مےٚ آسٲنی سان میون روح کَڑٕنۍ حسبن اللہ اِندَل قبر ہے پاک پروردِگار ییٚلہِ میٛٲنۍ لاش قبرِ منٛز رایَن کَتھ منٛز کٕہٕنۍ آسٮ۪م نہٕ سۭتۍ تٔتی ترٛووہَس تَنہٲیی منٛز آ ہا ہا ترٛٲیِتھ یِنَے اَندٕ مٲدانَس ہہ ترٛووُکھ توٗرۍ ٲے سٲری واپَس اہن حظ روزٕنۍ بَہہِ بَجہِ کُس آسٮ۪س تَتہِ اَنداز چھُ لَگُن ییٚلہِ گۄڈنِچ راتھ آسہِ گُزارٕنۍ قبرِ منٛز کَتھ گۄڈنِچ راتھ آسہِ گُزارٕنۍ کَتھ منٛز قبرِ منٛز ہہ ٲے سٲری واپَس رِشتہٕ دار تہِ اولاد تہِ سٲری کٕنٕے زوٚن چھُ تَتہِ اَتے گٔے گگڑایہِ روٗد لوگُن کیٛاہ لوگُن روٗد لوگُن شیٖن لوگُن اَنہِ گٔٹ چھُ خطرناک یہِ چھِ تٔتھۍ قبرِ منٛز سۭتۍ کُس چھُس کٕہٕنۍ تَوَے چھِ حدیٖث پاکَس منٛز قبر چھِ آلو کَران دۄہَس دِوان کرٛٮ۪کہٕ پانٛژھِ لَٹہِ یَبہٕ نادَم اَنَبَیدُ ظُلمہ فہمِل سِراجا اے وَنہِ یادَم آز چھُکھ زٔمیٖنَس پٮ۪ٹھ ژٕ اَتہِ چھُے لایٹَن ہُنٛد اِنتِظام دۄہلہِ چھُ آفتاب راتَس چھُ زوٗن بیٚیہِ چھِ لایٹہٕ اَکھ دۄہ واتہِ ژےٚ چھُے ضٔروٗر یُن یور قبرِ منٛز کیٛاہ یُن چھُسا کِنہٕ فہمِل سِراجا نَس ییٚلہِ یور یہِ گاش أنۍ زِ سۭتۍ گاشُک اِنتِظام کٔرۍزِ وۄنۍ کۄس گاش نِمَس تیٚلہِ سۭتۍ وَہوا صلاتُ اللیل سُہ چھی تہجُد سُہ چھی چلو تہجُد نہٕ ہیٚکہِ اَکہِ پٲٹھۍ سُہ وٕچھ نٮ۪ماز پَتہٕ یَبہٕ نادَم اَنبَیتُ الوحدہ اَنبَیتُ الوحشہ فہمِل مونِسا اے بَنی آدَم آز چھُکھ ژٕ بٲژَن منٛز ژےٚ چھُے خانٛدان اور پَبلِک چھُ نٮ۪بر نیران تہٕ پَبلِک چھُ پرٛٮ۪تھ کُنہِ جایہِ آسان بازر گژھو پرٛٮ۪تھ کُنہِ جایہِ چھُ پَبلِک ییٚلہِ یور یِکھ ژٕ آسٮ۪کھ کُنُے زوٚن تَنہا سۭتۍ آسہِ نہٕ کٕہٕنۍ فہمِل مونِسا پرٛس غمخارَنجَن سۭتۍ کیٛاہ غمخارَنجَن سۭتۍ غمخار کُس چھُس وَوا تِلاوَت القُرآن سۄ چھے قۄرانہِ پاکٕچ یہِ بَنی غمخار ژےٚ تَتہِ باقٕے یہِ کینٛژھا کوٚرمُت اوس روزِ ییٚتی تہٕ یَبنا آدَم اَنا بیتُ الافاے وَلا قارِب فہمِل تِریاقا اے بَنی آدَم دُنیاہَس منٛز اوسُکھ کھوژان سرفَن تہٕ گُنسَن چھا کھوژان کِنہٕ نہٕ سرفَن تہٕ گُنسَن اگر باتھ روٗمَس منٛز کانٛہہ ژاو تَتہِ اوس نوٗل سُہ بیٚہو تٔتی کِنہٕ واپَس نیرِ کینٛہہ نہ حظ آسہِ نہٕ اَندَر سُہ اَکَے نوٗل کٔژ اَدٕ اگر سورُف آسہِ تیٚلہِ چھَنہٕ کَتھٕے فرموس دُنیاہَس منٛز اوسُکھ ژَلان بہٕ چھُس نہٕ سَرف چھُنہٕ کُنہِ کُنہِ جایہِ چھِ سَرف پرٛٮ۪تھ کُنہِ جایہِ ما چھُ مگر بَچاوُن بَچنٕچ کوٗشِش چھُ اگر پَتہ لَگہِ سَرُف چھُ ییٚلہِ یور واتَکھ ییٚتہِ کوٚت ژَلٮ۪کھ ییٚتہِ چھِ سَرف تہٕ گُنسٕے یوت فہمِل تِریاقا مگر بَچاوُکھ سامان أنۍ زِ سۭتۍ تیٚلہِ بَچَکھ ییٚتہِ تہٕ سُہ کیٛاہ چھُ وَہ وَ صدقا وَ احراقُ دموع سُہ چھُ صدقہٕ خٲرات بیٚیہِ چھُ اوٚش ہارُن پروردِگارَس برونٛٹھ کَنۍ یعنی وَدُن اللہ تعالیٰ ہَس برونٛٹھ کَنۍ حضرت مولانا مُفتی ظرف علی خان صٲب تِمو فرمو اَکہِ دۄہ بیان بیانَس منٛز فرمووُکھ پَنُن خاب حدیٖث پاکَس منٛز چھُ مومِن چھُ پانَس مُتعلِق پانَے خاب وٕچھان یا چھُ لُکھ وٕچھان تٔمِس مُتعلِق یارا او یوٗرا لہوٗ حضرتو فرمو مےٚ ہسا وٕچھ خاب خابَس منٛز گُزریوس بہٕ ترٛووُس قبرِ منٛز بہٕ گوس بیٚیہِ زِندٕ مےٚ قبرِ منٛز چھا زِندٕ گژھان بیٚیہِ کِنہٕ نہٕ سٲری ٲسۍ زِندٕ گژھان چھِ بہٕ چھُس قبرِ منٛز وۄنۍ حسیٖن جمیٖل اَکھ جوان اَکھ ژاو قبرِ منٛز سٮ۪ٹھاہ خوٗبصوٗرت سٮ۪ٹھاہ طاقتوَر زَبردَست یہِ آو تہٕ بیوٗٹھ أمۍ ووٚن نہٕ مےٚ کِہیٖنۍ یہِ آو بیوٗٹھ شانٛدٕ کِنۍ یعنی شانٛدَس کُن چھُ کھڑا پہر کھنٛڈ گوٚو بیٛاکھ آو یہِ تہِ چھُ یُتھُے حسیٖنہٕ جمیٖل زَبردست پاوَرفُل چھُ طاقتوَر یہِ تہِ آو اَمہِ پَتہٕ آے مُنکَر نکیٖر کاغذ قلم ہٮ۪تھ تِمٲے مےٚ نِش ییٚمۍ صاحبَن نی تِم پانَس کُن یُس مےٚ شانٛدٕ کِنۍ اوس أمۍ ہیوٚت تِمَن کاغذ تہٕ قلم تِمَن سۭتۍ کوٚرُن کلام اَمہِ پَتہٕ لیوٚکھُن سوالَن جواب کیٛاہ لیوٚکھُن دوٚپنَکھ گٔژھِو خۄدایَس حوال گٔژھِو تِم ؤتھۍ تہٕ درٛاے مےٚ ووٚنُکھ نہٕ کِہیٖنۍ اَمہِ پَتہٕ چھِ مےٚ وَنان یُس یہِ شانٛدٕ کِنۍ اوس دوٚپُن مولانا آپ مجھ کو پہچانتے ہیں ہے مولانا ژٕ چھُکھا مےٚ پرٛزناوان بہٕ کُس چھُس حضرتو فرموس نہ بہٕ زانَتھ نہٕ کینٛہہ دوٚپُس مےٚ تو آپ کی فجر کی نٮ۪ماز ہوں مےٚ تو آپ کی فجر کی تِم نے فجر کی نٮ۪ماز کبھی قزا ہی نہیں کی مےٚ اکیلا کافی ہوں کیٛاہ
میں اکیلا کافی ہوں یہ سے دویم سوزک اہن زاس ضرورت کی اہن زاس یہ زانے نہیں کس گو حضرت فرموس نہ یہ زانن نہیں کہن یہ تو آپ کے قرآن پاک کی تلاوت ہے یہ تو آپ کے قرآن پاک کی تلاوت ہے اور قبر میں نیک صالح اعمال تی واتن دوستو اگر برائی آسن کریم تم تی واتنس تم تی شکل آس الگ الگ سدی کتھا شکل آس الگ الگ جنت جہنم کیا انسان سن عمل یہ کھا کی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی اس لیے فرموک حسبنا اللہ عند الموت حسبنا اللہ عند القبر یا اللہ یلی قبر مز ترائنم منکر نکیر ان سوال کرنے خاطر میں کر جی مدد کیا تچو سوال جواب تچو فرموک قیامت چھ زو قسم کچھ آگے قیامت کبرا بڑ قیامت یتھ مز آسمانس تس توڑ پھوڑ چھ اللہ تعالیٰ کر پہاڑ روز دن پنہ جائے پہاڑ آسن نچن آسمانی آسن نچن پہاڑ کل اہنل منفوش رنگدار یہ رنگدار رنگدار فرموک امہ موجوب اڑ پہاڑ چھ تم چھ کرہنی رنگک اڑ پہاڑ چھ سپی رنگک اڑ پہاڑ چھ گر رنگک سیدی کتھا یت پہاڑ یوت رنگ آس تت نیر یارک پٹ آس نچن آسن کن روز نی کہین یم پہاڑ بل پروردگار پتہ سمندر تک لگ گڈ نار آب دج سوری آب دج تت روز نی کہین بقایا آب دس کورک پلین چوک سوری کر پتہ کیا کر پروردگار زمینس پھلائے زمینس یہ کچھ کاندر چھنا تم کی پیڑ تھومت پیڑ ات کٹ اتھے کچھ پیڑک پہ پہ تک کٹ کر نوئی کر نوئی کر نوئی کر دیا اتو سا نوئی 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 کر بنوس لواس کیا بنوس پہ لاگ سن تندورس تو لواس بنائے پروردگار کت یت زمینس یہ گھس واریا وسیع وسیع کیا گھس تمام لک گھن جمع گھن تمام لک گھن لا تخفا منکم خافیہ یہ عجیب اجتماع اک اجتماع گو عالم ارواحس مز ساری حاضر درجیر اس کہین کائنات مز گھن تیت اجتماع زا گھن اجتماع پانچ ہت لک پانچ ساس لک لچھ لک دہ لچھ لک عرفات کس مادان ساروی کھت بوڑ اجتماع گھن پنژہ لچھ کچھ مگر ساری کائنات جمع گھن کن جائے مادانی محشر آ سو یہ تمام اولاد آدن جمع کیا مالک کس تمہ کمس کیا کہین اتس مز اعلان گھن الملک الیوم اے لوکو بلکہ اے فرشتو انبیاء اولیاء ساری آج کون بادشاہ آج کون آج کون مالک کس ات وقت چھوٹ جواب پروردگار مالک سک سی مگر حدیث پاکس مز کہین ہیک جواب دیت کیا نہ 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 دن ملائک نہ انبیاء علیہ السلام نہ کان اولاد آدم سوال چھن سانشن کتھے خاموش آسن ساری حبت زد آسن ساری پروردگار دی پن سوالس پانے جواب پن سوالس سوال کیا کرن لمن الملک الیوم آج کس کی بادشاہ ہے قیام تک دو سوال آج دے تو ہنسی بادشاہ تھا آج ماش مانن لکھ آج سے لکھ دبن مین ملکیت چھنا دبن لکھ چھنا وان دبن ہے یہ فیکٹری چھ مین یہ ملک چھ میون یہ زمین یہ باغ چھ میون تمہ سات آج نا گاس تجھ کا مالک کمیک کہین آج نا کنس ملکیت مز گاس تجھ تن کہین اول فرما اللہ تعالیٰ لمن الملک الیوم آج کہن بادشاہ چھ آٹو چھ 9169 9169 یہ تل تو ڈال تو نکن نکن ٹھیک آج چھ آٹو کیا تھا لکھت واللہ عالم کن آلٹو چھس بہرحال یم سن آج سویت پانے تر چھا جان مے کن مختصر وقت چھ کیا لمن الملک جواب دین کہین کیا کیا کہین دین جواب پروردگار دی پنہ سوالس پانے جواب للہ الواحد القہار للہ غفور الرحیم ات گو غفور الرحیم کیا واحد القہار واحد ال اتر انسانس بگری بہ کتا بےکس چھس بہ کتا بے بس چھس کیا نہ بادشاہ نہ وزیر نہ افسر پلو تہ لگت کہین یہ فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو شرن نہ سو یوم القیامت حفاتن اوراتن غرلا قیامت دہان جمع کر تمام لک فرمو کہ نتن نی آسن کیا نتن نی ننوڑی آسن آہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الرجال ونساء جمیع ینظر بعضهم الى بعض حضرت افسوس حتی تاو نہ سلے تیل اگر مہنی زنان آسن اکوٹے ننگے نتن نی وہ کیا کرو با حیا سے بوجھتے حیا یون ہاں با حیا سے
فرموس يا عائشة الأمر أشد من ذلك أن يندر بعضهم إلى بعض. فرموس عائشة صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرموس معاملہ عجیب غریب کیاش نفسی نفسی ہند عالم آش یا آشن ہوشی مہنیو کیا گو تو زنان کیا گو یا آشن ہوش سری آشن تمام آشن لکھ جمع بروٹ کن اللہ اکبر لکن آش پتہ وان لگی حساب کیا لگی وجاء ربك والملك صفا صفا اس قرآن مجید حق تو پوز ذالک الكتاب لا ریب فی فرموک اللہ تعالیٰ ان تشریف اس تو شان وجاء ربك یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پروردگار ان تشریف والملک صفا صفا ملائکہ سن صفن مس کتم داسن وجاء یوم اذن بجہنم اللہ تعالیٰ فرماون جہنم تے نورٹت کیا نون جہنم نورٹت يوم اذ يتذكر الانسان وانا له الذكرى امی دو پہ پائس پرت کا انسان يتذكر الانسان وانا له الذكرى اللہ تعالی فرمایا کیا پائس پائس پن وان کیا يقول يا ليتني قدمت لحياتي آہا دگزی چنڈا د افسوس امی اس دنیا اس اخرت خاطر کیا سہ کرمت مے صرف دنیا اس فکر پنی جاب اس فکر پنی کاربار اس فکر پروموشن اس فکر مکان اس فکر دکان اس فکر بس کھن چن اس فکر پنی فکر اسم دنیا اس فکر سوار مگر قبر مدانی معاشر پولیس رات خدا اس برنٹ کن کھڑا گسن افسوس مے تے اسے کی کرمت زندگی اسم اللہ تعالی دسمس مگر مے زندگی لے ساری دنیا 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 لاسٹ درا دنیا مس خالیات حدیث پاک اس منجم ذات انسان دنیا مس نیرن چھ مرن چھ ملائک سس ونن یا ابن آدم اترکت دنیا امی دنیا ترکت کا اترکت دنیا امی دنیا ترکت کا یا ابن آدم بنی آدم اشونت چترو تھا دنیا کن دنیا چنک چترویت کن دنیا چنک چت دنیا جتا چ دک کن دنیا چت دک دنیا چ عام تو چ دک دیو الا ماشاءاللہ اہل اللہ تم گئے الگ نیر یہ چل یوڑے خبر کر چل نیرو چاو یہاں سے کوڑن گیت نیبر ہائے ہائے ہا رٹت نیونس کھٹی و دراسو چنا یاد رو دینی کی افسوس ہا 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 کھٹیت بو روزوس ملکل موتس کھٹیت بو روزوس مو بیشوس کھٹیت چھا جے وی سی تی نیوک گورن کھٹیت بھی ہون ہڑ وین تی نیوک کیا کیا بھی کھن چٹیت میں تالو آم کیا سوچن گیٹ کین جیون کیا کس گیٹ آشتان باندھے تمیس کیا کرن گیٹ آس سازی تالو کین ملکل موت کا پری سیر تالو کین کھٹیت بو روزوس ملکل موتس چٹیت میں تالو آم ہا رٹت نیونس بہ درایوس نا مے تس بہ گھان تان کی بس نور مے تیاری کرمس کھین مے دپ ول پتہ بوزو مگر تیس کال دہ دہ گو تو بہ رودس غفلتس مزی رٹت نیونس ہا رٹت نیونس کیا کھوٹی بہ دراس بدراس کھوٹ بدراس چن یاد رودنی کی ہائے افسوس اے انسان تے رودنی یادی کی تاون چھ دنیا یور کیا جاکھ اتی دپ افسوس بہ کیا جایوس ماجی بہ کیا آیوس دنیا ہس کیا خدای نے صلاحیت دس مز عقل من صلاحیت سوری صلاحیت دنیا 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 پتہ کوتا گو آباد کوتا گو نہ آباد کیا مگر آخرت اس نو عالم آبت اسے فرموس حزبن اللہ عند الموت حزبن اللہ عند القبر حزبن اللہ عند المسائل یا اللہ یلی سوال جواب کر رہے ہم کیا میں کہتی دستگیری یہ فرموک ترہ سوال آسن قبر مز پانچ سوال چھو مہجانی مہشر اس من ترہ سوال کہت چھے قبر مز روک انسان یکدم گو یہ زندہ روح تروس واپس منکر نکیر آئی اللہ اکبر منکر نکیر تمہیں امہ موجود بنا تم سے وچھ دی کس تم سے اس کت وچھ منکر نکیر اجنبی اکس روایت من تہذ پیدائش بدل بنمس پروردگار باقی ملکن ہچ نا الگ پیدائش تہذ تم امس فیض السانی ہی بہنوک پتھر ترے سوال کرن کس مر ربک گوٹ پرسن رب سن پرسنس نا وان رب کس خالق مالک کس سہنا پہچانن کن اگر ایمان وول آس وی ربی اللہ کیا ون میون رب حضرت اللہ جل جلالہ ون دپ کم بہ تھو گوٹ یاد کرت کیا تھو پانچ دہ تعلیم کرس دہ وہ تعلیم نہ گوٹ چل تی نہ یہ فور تمس یم پز پہ رب سرمت رضینا باللہ تعالی ربا و بالاسلام دینا و بمحمد صلی اللہ علیہ وسلم نبی و رسولا ترشونی سوالن جواب ات مس مر ربک ربی اللہ ما دینک
دين كيا وصي كات بيت وصي الدنيا هذا بكن كت كات وصي زندقي غزارن دين يل إسلام حضرت نون دينوس إسلام ماذا تقول في هذا الرجل الذي بوي سفيكم يمي صاحب اس متعلق كيا شون عقيد يس الله تعالى تويكون سوز متوس مؤمن شون هو محمد رسول الله صلى الله عليه وسلم جاء أنا بالبينات فرمو كيشو حضرت رسول پاک صلى الله عليه وسلم تجد كن زانهن يه قرأت كتاب الله كيا هما وصدقت به فرموا كي يوانس ما بقول الله تعالى سيس كتاب ما كرت تصديق كيا كرم تصديق أو يمشي حضرت رسول أكرم صلى الله عليه وسلم بجوز يوم دمائي تي آواز يوم آسمان پر كيا يا سب هو كر رهيغا آواز آسمان پر صدق عبدي كيا میرے بندے نے صحیح کہا میرے بندے نے سچ کہا میرے بندے نے کیا اس یاد تھا ان میرے بندے نے اب جی ایون صاف صحیح جواب دیتے ہیں وہاں کیا کرو فافرسو لہو من الجنہ والبسو من الجنہ وافتل ہو باب من الجنہ اے ملیکو ترکائم کریو پھٹا پھٹ کس جنتک فرش بچو یوس جنتک لباس لو یوس اور جنتس کن ترہ یوس داری علی کیا ترہ یوس ترہ واس داری علی چوچھے نہیں جنت اللہ تو بس اوٹ چھی گا سن اشوانان ملائکن اے ملائکو میں دیتا فرصت کیا ہے بیم آئے گیری فیرت کہہ دی بیم واپس بس ششیوت وانک کیا وانک تیجا تیم چکرہ کے دیوان سانی بابو اتا کتو گوا کس کسو ترائیت ہاو تاچھو بوانا تیم دبک ملائی شور کیا ملائی شور ملائی کیا کیا جی بما غفر لي ربي وجعلني من المكرمين ميا بخش خدا اين ميا بے کرنم اکرام تے احترام بے کرنم اکرام تے یعنی بچس محترم منچس امی شو ملائک ونا نا اور چن اجازت گاسنو بیا چپ کرت نم کنا مت العروس شون مہرنین پٹ کیا چنگ مہرنین پٹ آواز یون شون نے دیوس کیا ڈسٹرب مکری اس کے کیا کاشر ترجم نہ آج ڈسٹرب کاشر بنو مکری اس کے اروا دپن سمکھوس کیا یم نہ گزرے مت تم یون ماننے کی یہ تھوکمت یہ تھوکمت تہجد پڑھن پڑھن تروی پڑھن پڑھن روز دہ روز آسان پانچن ٹائم اس ٹک ٹک کر مشید کن مکری اس کی شنگن تائیں پت بوزو فرموک اگر بدل کان انسان آس اللہ استغفر اللہ امس کریں یہ سوالات کیا یہ تائی مر ربک حدیث پاک میں گھابرن ہمیں زیو کلن یہ لادری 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 خدا نجات ہمیں سنن ما دینو کا دین کیا چھ لادری یہ صاحب کم چھ لادری بس ہمیں سنن لا دریتا ولا تلیتا عقلی حصت نا زان کم کیا رب پرزنو تھا نا خالق کائنات توری نا فکر کچھ پڑھتا زہیں قرآن مجید یمس صاحب سن پہچان کیا چلچ ہے امس لال نے سوال جواب کی آواز آئی کا زبا کیا اے ون اپوز کیا یعنی کہ مین بندن نہ نہ تن اے ون اپوز تمس کت وین مین بند ہم سنن مین بند اے ون اپوز کیا ونن خدا نجات اپوز مانے گو امس اس پتہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئے امس اس پتہ دنیا اس مجھے کتاب قران مجید مگر ام کو نہ تصدیق نہ نہ مون یہ کہیں اس لیے سزا دیوس فافرشو لہو من النار والبسو من النار وافتلو بابن الى جہنم الى النار فرموس نار فرش بشو یوس کیا نار اور نارو پلو لو یوس در تریو یل جہنم اس کو ہائی افسو اس وان کیا کر بچور اگر یتو یاد کرے ہنس نا حدیث پاک اس من چ بس امی چ پاد انن واریا بڑ پاد ارشاد فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوتا بڑ پڑا کر دب تراو پہاڑ سورنیس کے امی سی تمس تراون ٹاس کلس امس ترٹ گسن روایتس مز یہ کریکھ دون اہز کریکھ نبر تان نیران چرند پرند اہز آواز بوزن الا ثقلین زن بوزن کی انسان تو جنات انسان تو تم بوزن کہین باقی ساری بوزن اہز کریکھ یہ بی گسن زندہ بیس ٹاس تراون بیس ترٹ گسن خدا نجات مے ون تو وزن آسے یہ بادشاہ دنیا مز امس زن آسے کروڑ گاڑ چھنا سن سند مکان دنیا مز سہت رود مکلو لوگ بچور تاس ہائے افسوس ابدا ابدا گس کس اور ونس کس حدیث پاکس مزے چوب دون تم ٹھ منکر نکیر الگ یہ چوب ول گئی الگ یہ زڑ تھی کیا
أنا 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 واپس أنا أنا واپس أنا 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 کیا أنا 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 يا الله من سوز واپس يا الله من سوز واپس كيف سوزت واپس لعلي عمل صالحا بكرا عمل صالح كيف كرا وين واپس كي. وين واپس كي. دوستو انسان درائي دنیا اسمز لچبتی درائي كن آزتان ایسان لچبتی گزرے مت گئی دنیا مز درائي واپس آئی نکن كيف کہاں آنو واپس ہاں دنیا سے گزرنا سفر ایسا ہے کہاں کہاں ہستی سے آدم تک نفس چند کی ہے راہ یمی زندگی پر آدمستان چ کلستان شاہ دنیا سے گزرنا سفر ایسا ہے کہاں کا امریکہ پر تھے لوک واپس جرمن پر تھے لوک واپس حج پر تھے لوک مر اس قبرستان کو تمزان کو واپس لالز گئے وہری گزرن تو ستاون واپس کی بڑ بس گو دون اتوری گزرن تو ستاون واپس کہاں نہ واپس تم سفر ایسا ہے کہاں کا باقی سفروں میں جو لوک أجبت آؤنا كهين واپس دوستو برزا قسمان چه لشن مزلوك خدايا نجات كيانتن قبر چه پوشن شهره كيانتن قبر چه سياح چه اجبت چه آرام اسمز قات مز تم چه آرام اسمز تم قسن حشار كيا قسن حشار قسن تم تمان باش نماز زرق اس پاش قرص نماز زرق اس پاش قيام تشکرق گئ وطو پاكي معاشر اس کن يم عذابس من عاشن تمن چ ساسو بدی باشن ساسو بدی وری یا شو ترن جو بگری خدا بچی نه کی سدان دو کل دو سس رات کرم وہی وای سس دمن چ دون پخر پت پخر گاڑی نہ دبن یا عاشن رات شن مکلن بیا کو ستک من سسونگ کیا سچن واتنی صبح ستل زور جاد کرت پتیل وہ تم سد نندر اڑی گمس تمن نندری آئن پور اج تا 7 گھنٹہ گنی اچ کالس کبر کے سد وہی سونگس یشنا تو یش مثال اکھ چھ قبر منز آرام راحت اس منز تمس باشن زمینٹ گئی کرس کریک گئی وچھو قبر منز بیاکھ چھ عذاب اس منز تمس باشے ساس بدی وری باشنس نہ ساس بدی وری اسن گمت تی توے فرمو یل کریک گچ وچھو نیرو قبر منز یا بنی آدم اے بنی آدم نیرو اخرجو تو چھ کیا قالو یا ویلنا من باسنا من مرقدنا افسوس اسکم کھڑ قبر ونس او تانی اس گنڈ گنڈ ونشن سد کی آواز ہی ہا جا ما وعد الرحمن وصدق المرسلون ایم کوئی وعدو اس کو حضرت رحمانن نبیو پوز فرمو نبیو فرمو ان کانت الا صیحۃ واحدۃ فاذا هم جميع لدینا محضرون اللہ تعالی فرمو اکی کریا خاص کیا تمام ان ٹکن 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 واتن میں برو ہٹ فإذا هم جميع لدينا محضرون إرشاد فرمو رسول الله صلى الله عليه وسلم ساري قد قدنت نير بو پن قبر شريف مز جبريل امي الله السلام اسم انتظار اس جنتك پشاكت كيا بنير قبر شريف مز بكر زيبتن بلاغ جنتك پشاك براك اس تمي سوت اتكت ميراج اس مز براك براك انين بخس براك سبد سوار براك واتي تات جاي يتن تخت آش آمد میں آنی خطر بشاؤن اور براک وائد تد تھی بوس براک پیٹ بون بتاو تشریف تختس پیٹ کات پیٹ آت تختس پیٹ چون کوئی ہندوٹ مد نشکنش اجازت نہ ملائک است نہ نبی مرسل است صرف حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم چناس سائرن ون مد عدالت پر خدا ہوگا تخت پر محمد صلی اللہ علیہ وسلم ہوں گے تماشن تختس پیٹ بہرحال نيرن هم دين قالوا يا ويلنا من باثر من رقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم شيء فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون آش بدلك آش بدلك دين سبحان الله إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب الرحيم سبحان الله
چانیو جانتی جانتا سکو چانیو کرسیان پیٹ بیل آجی با غریب میاو سبحان اللہ اور اچانک یہ آواز یہ کول میں مضمون چھوٹ ہے اچانک یہ السلام علیکم یا اہل الجنہ السلام علیکم کیل تی کشن مشید داشت کشن مشید دان تی کشن مشید یار برادری کشن ساری مشید ساری کے متوجہ کن مست کشن اس سویت مست کشن اس سویت سلام آئی نا السلام علیکم یا اہل الجنہ اے جنتی سلام ویسنو سوال سلام کس کہہ رہے سلام قولا من رب الرحیم سلام کر پانے اللہ تعالیٰ کیا چاشنی ہے اس تا سلام اتی تر انسان اس فکر اللہ الحمدللہ اللذی حدانا لہذا وما کننا لنہتدی اللہ ولا ان حدانا اللہ حمد سناب بنے پاک پروردگار چکرتش ہدایت چکرتش ایمان دنیا اسمنس سنے ہدایت دے گا اس کے پاتا جانتس کن ساتھ بنے الحمدللہ اللذی اذهب عنا الحزن ان ربنا لغفور شکور حمد سناب بنے انتم اس پروردگار اس یم ساری غم دور کر یم ساری ان ربنا لغفور شکور سون پروردگار چھ گفور تو شکور تھی غفورک مانے گو معاف کرن شکورک مانے گو ٹوٹے پوٹے عمل یون قبول کر یہ ون انتم آتیت اور محشر کس میدان اس من جلی آسن یم ساری رل مل آواز ہی وامتاز الیوم ایوہ المجرمون مجرمو آج گسو الگ کیا گسو اسی قرآنی مجید چھا رب سے یقین مانگن کیا سبحان اللہ آخر زمانی لوگ شش قیامت جو علام تو منسی کی یت امت از گس یقین کم کیا گس توی کرن اعمال کم گناہ کرن زیادہ گناہ کرن یقین آسن کہیں کم آسن ایمان اس آسن وولٹیج کیا گمس واریا کم وولٹیج آسن انکار کرن کیا مر اندر اندر آسن وولٹیج ہی مگلی مس سو واقعی چیز با اکثر بنا سو آسن تے بوز موت تے بگئی آس کارخان والی سنس کمیس نیش کارخان والی سنس سو کچھم نبرکن بیہت بارال علیک سلیک کور مستر آس کارخان کیا اچ باند بیہت کارخان دون پاوری نحس چن کیا اسو دی ونن تو بہرات ام سات واس پاور خدا سن کرن بجلی بوتی اس دزن مستر پاور شو دپن وولٹیج ہس کم کیاش تے ون کی موٹر چھ ددم توش کارخان بند تے ون می ہس بجلی فیس بقایا مشک لن چھٹمس تیت ونن ہا ملازم ہڑتال کرم تیت ونن کی پول چھ پھٹمس کیا پول چھ تے تچھ پول ونس پول ہس سن اس پٹ چھ سن مت پٹ چھ نہ ونن پٹ نہ ونن پول نہ ونن موٹر نہ ونن لائن صرف کیا ونن وولٹیج کم کیاش یہ تو شاید نہیں فکر آج سائنسی دنیا امس آئی نو وولٹیج امس چلے کارخان یہ دون سوچ یہ سٹاٹ گا اد کیا گھر سٹاٹ المان یزید ویان قص رواہ البخاری عنوان حدیث پاکس من امام بخاری رحمہ کورمت قائم کہ اے لوکو ایمان گھن کم تو زیادہ کم تو زیادہ کم تو یعنی اڑین کم اڑین زیادہ یا اکہ دہ کم بی دہ گھن زیادہ اکہ دہ زیادہ بی دہ گھن اصل تھی کتھ اتھ اپ ڈاؤن گھن ات کیا کرو یت کٹ وولٹیج اصل وولٹیج کم وولٹیج یمس وولٹیج ڈاؤن آس گمت سہ پڑ فجر نماز کہین بہ دم لکھت ترام پٹس پہ سہ بچ رشوت نش کہین سہ سوالی پود گھن سہ وچ خبر کم کم فلم تک تمہ پتہ مش وچن کہین مش وچن یمس وولٹیج مکمل آ یقین آس تہذ اچھ کر غلط کی تہذ زو کر غلط کی سوال پود گھن مت ستن تمس کم وچن دب خدا کت گو کیا رب میں وچن اور آج سہ باسان اس وولٹیج واریا کم کتابن من محققین لکھمت تری پرسنٹ پڑھن صبح نماز جماعت سی کس پرسنٹ تری پرسنٹ خدا دیر نجات ون سری بیمار ہاں بیمار تے کان گشت ون سری بڑ اسے یہ جوان چھ یت تری پرسنٹ کس ہائے ہائے یت قومس ہاتھ من تری نمبر یین کس تات کس ون پاس اسے زن ہن نمت امتحان چاہے ریٹن ہے نا ویوا ہے نا ہو امتحان پتہ ون رزلٹ تھی یت اڑین جان چھ رزلٹ ون تھی دمن ترے مارکس کس گوڑ من مے باسان سو امتحان وول یہ کیا ونو وہ نہ ون بہتر ترے مارکس دوستو یل ترے مارکس ان فیل چین پاس سانے شرین اگر پانچ مارکس ان اس بخشوکی نہیں دپوس ہے پونس تھی گئی ضائع وقت کور ضائع سک دربدری یہ نیر مول سن نچس کڑت گر ماتا مالک یل بوجھن مجھے ہت من آمت پانچ نمبر کچ نا تم دن گیٹ اندر اسن بل دپنس ٹھیک خان ماجر سکول وال دپنس اس دِ معافی اس دِ
ريكارد كورن شا خراب شاي من شاي تيس وين كين الله تعالى شنا حق شاي كنا وين تي آخر زمان كيو مسلمانو مسلمان كو وفادار كيا آخر زمان كيو مسلمانو تي آيو 5% كيو تي آيو سمعنا تي من شاي ويش دينا وين نقول الله تعالى بوغوس اكيس مشيت مزاز اكيد او غوس تاتيش نبركن تربوت كوس فجرس انبيك ماني كيو اندو كنين سبانزا نفر ترنفر بعد غوز بيدو تم دو زي بوت كوس تم بوزو بوسز تاتي مهمان تم بوز زوج تاتي بعد غوز تريم بو بعد الجماعة خدا ودا غي بعد تي اي كي افراد مگر اخ سب گونو برابر هاي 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 يوس قوم خدا سن اخ فرض هيك نخ ولت كي كيا سكا چوچن اس واتو كوت اسمانن پيت كت كات واتو گڈ چھ ايا کا نابود اد چھ ويا کا نستاين يا باري تعالى شيء شيء يوت عبادت كرن شيء شيء مدد مانع رب فرما بكرو مدد تيل غد كريته پنو پور كوس نابود صاحب سبو كرار يا رسول الله صلى الله كيا اس مچونا پنو پروردگار پنو چشمو فا ايندا كون ستارون ربكم كما ترون ليله البدر رواه البخاري فرما گيا صاحب سبو ان قريب چون تے پروردگار کتے کڈ ات کڈ چودے زون چون وچن لا تزامون بھیڑ لگنی کی سدائم زون اگر وچھن اج بھیڑ لگے کیا اج لگے آنگنس من گژھن سری وچھن ہر پری گوشن ہر پری بن پری گوشن ولا تظاہون رکاوٹ اس نے کی مگر فرمو فین استطاع تم اللہ تغلبوا علی صلاتن قبل طلوع الشمس و قبل الغروب ففلو اے صاحب سو البتہ دون نمازن پٹ پی ہول گنڈ کیا اس کو اشور ترجمہ ات چھ انسان سرن فکر کیا تھن دلیل چھ دون نمازن پٹ اتنا مغلوب گسو کیا اتنا مغلوب گسو اتنا ہتھیار ترو دون نمازن بروٹ کن کوسس کوسس قبل طلوع الشمس صبحش نماز کیا و قبل الغروب دگرش نماز اتنا مغلوب گسو والفجر قسم چم صبحش نماز ہن والعصر قسم چم دگر نماز ہن ایمن دون نماز قسم و اللہ تعالی ہن مغلوب معنی گو کستان چیزا گو غالب تیلے گسا مغلوب فجرس پٹ چس غالب گسن نندر دگرس گو گندن یا گئی کام یمن دون وقتن حاضری گسن ملائک کھسن واپس روب چک فرماون یا ملائکتی کیف ترک تم عبادی ملائکو مے ون تو مین بند کیا اس کرن یل تے یوڑ گئی یل تمن رخصت کرو تم سات کیا اس کرن تما ون نوز بلا پوز تم پوز ون ایمان والن متعلق اس فرماون اتینا ہم یصلون یا باری تعالی اس و گئی یوڑ تم اس نماز پڑھن صبح و ترکنا ہم یصلون اس کر تمن الوداع تمش نماز پڑھن کیا آز کیا ونن افسوس اتینا ہم نائمون یا باری تعالی اس گئی تمش شنگ تمش تم تم وچن آج ساڑی سے دون سے نماز مگر کہیں اور ترکنا ہم یلبون اس گئی تمن نش یل اس تمن الوداع کر تمش فٹ بال گندن کیا اس گندن یا کرکٹ اس گندن یا گام پٹ ونس تمش گاس لونن یا چونٹ اس والن ہائے افسوس کیا میانن بندن چھنا یقین آخرت اس لیے فرمو آخر زمانس من گس یقین کم پت فرمو ایک بزرگن مرحبا ویسنس تم فرمو اگر میں اللہ تعالی فرمائے تم منگو متس دعا کیا مگر اکی مگر زن کی اکی دعا سو کرے قبول سو کرے لکو دبو سے کیا منگے اگر سمنگ بیماران شفا دویم دعا مکنس قبول کین بیماران میول سارنی شفا مگر بے روزگارن کیا بین اتم رود نہ تھی نمن بیا جوڑن تو بیا اولادن کیا بین دپو سے کیا منگے مرحبا اسنس نہ شیوس مرحبا ہتی پھر نہ کی ساش پھر پروس بو منگ اس امت خاطر یا اللہ امت اس کر یقین اتا کیا امت اس کر یقین اتا امت اس کر یقین اتا تو بس تنزل کیا گس پروس ساری مسئلہ گسن حل ہاں ہے ساری مسئلہ گژھن حل ساری مسئلہ گژھن حل کم یقین سے اے چوری ہوں مسئلہ چھ رشوت کو مسئلہ چھ ظلم کو مسئلہ چھ دوک کو مسئلہ چھ لڑائیں تو جھگڑن تو مقدم بوجھ مسئلہ ساری مسئلہ گژھن حل کت کٹ یقین وال کر چور کیا کیا نہ کر دکانس نہ کر باغس نہ کر دفترس یقین وال رٹ دوں رشوت کی یقین وال کھین حرام کی چھ یقین وال دین دوک کی یقین وال کر نشہ کی یقین وال لائن پانی خاندار نے کیا لائس چھ کن یقین وال یقین واجن خاندار ستائن خاندارس کی یقین واجن ہش کر ظلم نش کی یقین واجن نش کر ظلم ہش یقین وال بوائے کر ظلم بوائس کہین شاہ کن اچھے سوری نظام یہ بدلو کم سید صرف یقین یقین سید اللہ تعالیٰ فرمو کلا لو تعلمون علم الیقین
دنیا کے انسانو کاش تو علم یقین آسو کیا آسو لا ترون الجحیم یم جہنم کو وادشام تو کن سوچتے پنے چشمو ثم لا ترونها عین الیقین پتوچو یقین چوچو هذه جهنم التي كنتم توعدون لوكو يهرشو سو جهنم يمكو عدو سامت كارن تعلان كيا قس وامتازوا يوم أيها المجرمون ألم آهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين تجد دان مكون آخر كلام بڑا غهر إسان بوزن وامتازوا يوم أيها المجرمون مجرمون الگ گچھو مروزی اکوٹے کی کیا اعلان آو یک دم نہیں من تھپ نڈن جنگر دتک ہور دے سوال الگ کیا کرے ائی موجب دنیا اس من جتا ایک سی مکان اس من ایک سی گھر اس من چا ایک سی دکان اس پر ایک سی دسترخوان اس پر بات کھون آج نہیں کی ہے سوال یہ ہے کیا اسد ایک سی گھر اس من جانتی تو جہنمی تھی اہنس بالکل ہے کیا بالکل یہ اسی قران مجید اس من کاٹ مس قران مجید اس من چھ مول چھ جنتس شڑ چھ جہنم اس قران مجید اس من شڑ چھ جنتس مول چھ جہنم اس قران مجید اس من خاندار چھ جہنم اس خاندار چھ جنتس قران مجید اس من خاندار چھ جنتس خاندار چھ کت من چھ شاکن نوح علیہ الصلوۃ والسلام اول الاعظم نبی کیا نی چھ چھ جہنم ی بر پر قران قران پاکن خاندار چھ جہنم اس چل اچن مان نہ کی یم چھ اول الاعظم سن اولاد یہود لوط علیہ السلام خاندار جہنمس قرآن مجید مس فرعون جہنمس حضرت آسیہ چس خاندار جنتس مس یقینی کت جن قرآن پاکس مس شاہ صحیح کن ابراہیم علیہ السلام خلیل اللہ آزر چھ جہنمس مس یہ قرآن مجید مس ابو لہب تو تہذ زنان جہنمس مس تبت یدا ابی لہب و تب شاہ تہند اولاد چھ جنتس مس بارنز کیا اک جنتی اک جہنمی عمر بن ہشام ابو جہل جہنمی فرموک میانی امت فرعون اور تہند برادر حضرت حارث بن ہشام رضی اللہ تعالیٰ عنہ جنتی بخاری شریف گۄڈنچ روایت انما الاعمال بالنیات پتہ سہ عنوان سہ تتھ روایت کران یہ حضرت حارث بن ہشام ام کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیف یاتیک الوحی وحی کتس پتہ چھ تہ نش کیا پتہ کر تمو تشریعت راوی چھس یہ چھ وارن زہ اکسی ماج چھ زمت اکسی گھرس من اچھنا روزان اس لیے گھس ومتاز الوم مجرمون آز تن خبر کتہ اللہ تعالیٰ کرن حفاظت مول آس جہنمی اولاد گھن جنتس کیا مول چرس چون بینہ مج رشوت خور کیا کران اتت یہ لوٹ چھ اولاد چھس نیک تو صالح کن سات مول نیک تو صالح اولاد چھ نافرمان اولاد چھ خاندار چھ نماز پڑھن تلاوت کرن ذکر اذکار کرن خاندار چھ دو رات ڈانس بوزن کیا بوزن نا نخرن سی لجمت دنس ٹھیک آج چھ تہ اکوٹے پرواہ چھ کی ومتاز الوم مجرمون اتی تری تمہ سات فکر خاندار چھ نیک تو صالح خاندار چھ بین مز شرب چون چرس واریہ زنان وڑی ون تاز امس کر تنگ کیا تاز کت بوتل چون یہ چون دہن دہن ساسن کچن یہ خبر کت چون ہائے افسوس کی بات ایک جوانن اخ کروڑ روپیہ لوگ نشس پہ بیاکھ زانن بہ ہاتھ فیصدی ساڑ نمنمت نا ہاتھ فیصدی البتہ پور چھم پتہ کی تقریباً کروڑس نزدیک تم کور پھانگڑے سوری مکلون کاربار واربار وڈیو ست ست اسے فرمو کہ قل حل یسر العما والبصیر یم خدائے پرزنو کیا ست اون تھو نہ سکوٹے دوستو اس لیے فرمو ومتاز الوم مجرمون علم آحد علیکم یا بنی آدم اے بنی آدم مے اس نا چھ وعدہ کورمت عالمی ارواس مز اللہ تعبد الشیطان شیطان سن پوجا کر زن تمس پتہ پتہ پک زن کی انہ لکم عدو مبین سو چھ نون دشمن کیا وانی بدونی ھذا صراط مستقیم کر میں عبادت بس خالق و مالک یہ چھ سز وات ھذا صراط وَلَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جِبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ اے اولاد آدم چ بوزت نا شیطانن کر لچبت گمراہ کیا کرن لچبت ساسبت کرتے گمراہ چے پتا چے جبلن کثیرا افلم تکونو تاقلون چے کیا چکنو سوچن میں ما شیطان پانس کن پکناون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون
آز جانتس جانمس مز یہ کورمت اس تھی بھگتن اس سے فرموک حزبن اللہ عند القبر کیا حزبن اللہ عند المسائل حزبن اللہ عند الصراط پکیو تریو پل صراطس پکیو تریو فرموک تم سات بہن ساری کوٹھن پٹ کیا یعنی کوٹھن پٹ مانے گھٹنو کے بل یعنی کھڑا آسن پین پتھر پت کچھ دکھرائن کت زمینس نفسی نفسی کیا نون پان باقی نہ مول یاد نہ موج یاد یہ فرمو ارشاد رسول اللہ سمو انبیاء علیہ الصلوۃ والسلام تہ فرمائے نفسی نفسی تات چھ زمانے اکھ مانے گو یارب مے چھ نہ کانسہ تہ کانہہ بچہ بس پنن پان نفسی نفسی بیاکھ مانے گو تم دن پروردگارا بچاوک بچاوک حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے یارب امتی یا اللہ میانی امتس مشی گہ سوری نہ حظ یگلن انسان شمع یگلن دوستو یم ساری پہلو ان بروٹ کن نا اس دنیا مز درا واپس آو نا کی اس پروردگار زندگی اک ٹھیک ہے بتمر تہ گھن چائےدام تہ گھن گاڑ تہ گھن موبائل تہ گھن یہ سوری مگر یوتھ وات مہ اگر عالم آخرت الحمد للہ رب العالمین حمد و ثنا شبین تمس پروردگار اس رب عالمین ہند اتے واریا عالم یہ اکی عالم اس بوزنے یون ات یت کس حیثیت آج سائنسی دور اوتر ون سائنس وول اکھ دپان سیٹلائٹ ذریعہ تلک زمینس پوٹو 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 سہ گو تھدن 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 گڑ ہو ٹھولس سمت پتہ ہو مکائے پھلی سمت پتہ آو کت سمت تل گگل پھول کیا تل گگل پھول تل گگل یہ پیوت اکھ سرسوں کا دانا یت تمہ پتہ گو سہ تم تہ ہور پتہ آئی نا زمین بوز نا یت مخلوق یت کائنات بروہ کن چھ حیثیت کان تو عالم آخرت بروہ کن کیا حیثیت اس کی نا کھین وقت مار پن پان سور یہ انسان ات پہ نقصان گھس موبائلس پہ سائنس دان ون اخ تارک کیا نئی نئی تارک نیران حس نئی نئی تارک دریافت کران تات متعلق اس ون یہ تارک ہسا یم زمین کھوت ثوہ لچھ گن بوڑ کھوت سبحان رب العالی یل مخلوق اس خالق کت آس یل مخلوق یت اسے قرآن مجید تلاوت کرو انشاء اللہ نماز ہن پابندی کرو انشاء اللہ یقین منگو ربس کیا زندگی بدلے اللہ تعالیٰ چھو آچن بحث کرنے ضرورت کہین حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق تو پوز شاکن زندہ آفتاب ایک پوٹ آگ گو یہاں سے کتاب نماز لکھت اے کتاب اسی کتاب مست نا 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 اچھی شواہد کیا چھے کیا شواہد چھس یہ گو مولد یہ تن تمو تشریف ان دنیا سے جائی پیدائش کیا آگ گو شہر سہ گو مکہ بیاہ گو محل تتن غزہ کیا آز تتن غزہ بیاہ گئی سہ جائے سہ موجود یہ گوڈنچ وحی نازل گئی سہ جائے موجود گار ہیرا پن شکل پہ کیا گار ثور موجود کعبۃ اللہ موجود حدیبیہ یہ صلح گئی موجود چھا بدر مدانی بدر موجود مدانی احد موجود جبل احد موجود شہدا احد بالکل اندو اندو بنائی تت یت مسجد گڈن سنگ بنیاد تروک مسجد قبا سہ موجود مدینہ طیبہ نیوک تشریف قبا وتن گڈن تشریف تروک سہ جائے آج موجود تک اندو اندو کن تھمت تمو بنائت باغس اکس مز دوستو یت مسجد پاکس مز دہن ور نماز پڑھنوک امامت کر کیا کر سہ محراب موجود پن جائے البتہ آج سنگ مرمر کیا امامت ہے نا خام سیرن ہند یت خطبہ پہ دہن ور خطبہ دتک خطبیت موجود البتہ تم دہ سہ بدل لکڑی ہن آز شاہ پان تشریف فرما پان شاہ صاحب صاحب نبر کن دہ ساس اکسی جائے دفن کس ساس شاہ اک اک پیون موجود قرآن مجید ذالک الکتاب وہ یہ چھا سائنس اسٹوڈنٹ یور زیادہ پہن وی کیا کرو شیطان چھ ونان سہ کت گو کیا گو پود کتاب اک لچھمت اک صاحبن اللہ تعالیٰ کرنس مغفور مرحوم احمد دیدات رحمت اللہ علیہ لکٹ کتاب مے بروٹ وچمت پتہ گیس غب سہ کس تم ورق البتہ ڈاؤن لوڈ سے گھن القرآن دا الٹیمیٹ مریکل الٹیمیٹ مریکل یہ گھس ڈاؤن لوڈ کریں کیا گھس یہ پڑھیں یہ کیا اتی تر اس فکر ذالک الکتاب لا ریب فی اس پڑھنے ضرورت کھین اس تیت ایمان اون البتہ سائنس اسٹوڈنٹ واحن پریشانی گھن تم یوتان بتھ کی وچنا سائنسا وائنسا اب تم یقین
اس لیے نمازن ہند پابندی کرو ان شاء اللہ بالخصوص فجر بی عصر تلاوت تہ کرو ژوہ گھنٹہ مز اکہ لٹ اور دوستو پرہیز چھ کن کھینس چینس پرہیز اور حدیث پاکس مجھ مومن چھ بوش آسان کی کیا مومن چھ تمس گھن تب ملال تہ اس ملال چھ گھن بغیر خان ہند کلچہ وڑک بسکٹ ڈبک ناٹ پھلک یہ علامت مومنس گھن بشر آن کی قرآن پاکس مجھ مومن کم شنگن کیا کت مجھ قرآن پاک مومن کم شنگن حدیث پاکس من مومن کم کھیون رواح البخاری و ترمذی یم مومنان صفات دنیا کام کرو خوب پرواہ چھن کی مگر آخرت تیاری چھنا کرن پت کر دن موقع اللہ تبارک تعالیٰ دین ونس بز عمل کرن توفیق دعا کرو جوان بین سر یاتس مز بزرگن ات کٹ سال تو آسان گھ